يا من صليت بكل الأنبياء، يا من في قلبك رحمة للناس، يا من ألفت قلوبا بالإسلام، يا حبيبي يا شفيعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، صلاة وسلام عليك يا نبي. حبيبي يا محمد أتيت بالسلام والهدى محمد. حبيبي يا محمد يا رحمة للعالمين يا محمد. محمد رحمة للعالمين، رحمة للعالمين. محمد رحمة للعالمين، رحمة للعالمين. وہی پیغمبر بڑے منور جو ہے مطہر، سبھی سے برتر لبوں کا زیور، حیا کی چادر وفا کے پیکر، وہ مشک و عنبر سے بھی معطر، خدا اکبر سے تو ہے اصغر، ہر ایک